Аз як ҷавоби бародаре ки дар ҳамин қавм аст нахостум рости бор ҷавоб бар ӯ бигардонам, лекин ҳеҷ дигар дилмонам қарор нагирифт. Мо як ҷумъа пеш савол ҷавобе доштем ва аз мо кадом бародаре савол кард дар масъалаи соли нав, қайд гирифтани соли нав. Мо ба ҳукуматдораву ба мактабҳо коре надорем, зеро онҳо имрӯз маҷбур ҳастанд ки ин соли нав қайд кунанд. Лекин дар хонадони мусалмон ки маҷбур мекунад ки мисол соли нав қайд кунад? Ман ин қадар ҷавоб гуфтам ки соли нав аз мусалмонҳо нест, соли нав аз мардуми мусалмон нест. Ин соли мелодӣ ҳазрати Исост, ин аз мо нест. Мусалмонҳои мо ва шумо ду ид доранд: иди Қурбон, иди Рамазон. Иди Наврӯз ҳам боз аз иди соли нав дида бадтар аст. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Бародаро, ҳама каса хубед инҷа? Мо алҳамдулиллоҳ аз тарафи граница омадем, соф саломат қатӣ. Ин бародаро се нафар реестр да буд. Ҷон, салому алайкум, чӣ хел гузашти ака? 100% ака, соф саломат рафтем, соф саломат омадем. Одамои бе документ ҳам доштем, гаштем. Одамои штрафдор ҳам будан, ҳамаш гаштан омад. Чӣ хел гузашти, ҷон? Бе ягон проблема. Буби эшон? Салому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Бародаро, мардум, ман алҳамдулиллоҳ аз ин якто хел мудурмадем, бурмадем ака да пеш мена ки бигак ягон мудурмадем, мобайн ҳам 3-4 соата спокойно бурмадем. Бепул ҳиҷома дар шаҳри Москва. Ширкати Шифофармо ба шумо пешниҳод мекунанд ҳамчунин доруҳои гиёҳӣ барои простатит, қавӣ намудани мардонагӣ, дароз намудани муҳлати ҳамхобагӣ, барои қадро баланд кардан, барои мӯи сар ва риш баровардан, барои фарбе ё хароб шудан, барои меъда, гурда, псориазм ва витилигоро низ пешниҳод менамоянд. Боварӣ надоред? Худи ҳозир ба номерҳои дар рӯи экран буда занг занед. Шифофармо дар хизмати шумо. Онам аз мо нест. Ина китоб мегӯяд, эра фатвои муфтиёт дар дасти ман ду варақ аст. Лекин он бародар аз мо хеле малол шудааст, ҳатто дар ҳамон хатш як дашномҳои қабеҳ ҳам нависонданд ва дуои бадам карданд. Майлаш, агар мо арзанда бошем, агар ҳамон дуои бади ту агар назди Худованд хуш биёяд, майлаш, мо ҳам қабул. Кӯдакҳое ки аз пешоб танқисӣ мекашанд ва тез-тез пешоб мекунанд, пас ин мушкилӣ ҳал аст. Ба шумо Шифофармо цистит Унрезо тавсия медиҳад, ки шумо метавонед ин мушкилиро ҳал кунед. Салом дӯсто, бисёри шумо аз простатит танқисӣ мекашиде. Марҳамат бародаро, ба шумо тавсия медиҳем полноценный курс лечения барои простатит. Иншалло ки ҳам мардонагия бақувват мекунад, ҳамчунин желание ҳамхобагия хуб мекунад, ҳам барои гурда, меъда, қади рӯдаҳо беҳад эффективный. Трилибус масин, 2 дона равғани хилба, якта қисалҳиндӣ, 2 пачка фитосвеча. Ғайр аз ин, ширкати Шифофармо барои шумо ҳиҷомаи бепулро пешниҳод менамояд. Касоне ки дар шаҳри Москва қарор дорад, ҳам рафта ҳиҷома кунед, ҳам доруҳои худро дастрас намоед. Марҳамат. Лекин ман ба шумо ҳамин қадар мегӯм ки ҳазрати Мавлавӣ Ҷунун мегӯяд: ба зинҳорӣ ба сад зинҳор зинҳор, забон аз ранҷиши мардон нигаҳ дор. Ҳамон қавме бар офат мубтало шуд, зи озори дили марди Худо шуд, ки 100 бор ин ҷаҳон аз оҳи дил сӯхт, валекин беадаб ибрат наомӯхт. Шинос эй кӯрдил оташнафасро, бикун андеша рӯзи пешу пасро. Саг аз ихлос омад ҷинси одам, зи беихлоси одам шуд зи саг кам. Алмуслим аху лмуслим. Пайғамбари Худо гуфтааст: мусалмон бародари мусалмон. Ла язлимуҳу ва ла якзибуҳу ва ла яхзулуҳу. Мусалмон бояд якдигарро дурӯғ нагӯяд, мусалмон якдигарро хор накунад, мусалмон бояд якдигарро таҳқир накунад, дашном надиҳад. Ин вазифаи ҳар як мусалмон аст. Лекин боз мегӯм, кадоме ки агар дар хонадонаш соли нав қайд мекунад, вай ҳамамун дини исавида аст. Ин ҷои пӯшида нест. Бародар гуфтааст, агар дар шумо ташвиш нашавад, шумо ин ҷавобро бигӯед. Лекин пайғамбари Худо мегӯяд: иза раъа минкум мункаран фалюғаййир бияди. Шумо як кори агар ғайри машруъот, ғайри агар шариата дар куҷое ки диден, бо дасти худтон тағйир бидиҳем. Фаин лам ястатиъ, агар ба дастон натонистен, фабилисониҳи, ба забонтон ӯро тағйир битен. Фаин лам ястатиъ фабиқалбиҳи ва золика азъафу лимон. وقتی که اگر زور شما به دست نرسید، به زبان نرسید، با دلتان همون عمل بد ببینین، این ضعیفی ایمان شما را نشان میدهد. ما به دلم بد نه، به دست مالم نه، لیکن به زبان گفتیم و ما نزد خدا مسئولیم. فردا از این قومی که 500 نفره و 1000 نفره در نزد خداوند جوابگو هستیم. قول الحق و این کان مرا، حق بگین اگر چندی تلخ است، گفتم پیغمبر. محبان خورده صد سنگ ملامت، تو کی میمانی ای سالک سلامت. به ذکر حق کسی که کرد آهنگ، ز هر سو نوکری شیطان زند سنگ. ز هر سو می جکد سگ بر سری را، نظر بر سگ مکن رو سوی الله. حضرت مولوی میگه دی سگها در همه دنیا پر هستند، اینا جکیدن میگیرن. هزاران کاروان رفتند دو دو، هنوز این سگها دارند او او. این کاروان ها رفتن میگیرن، سگها جکیدن میگیرن. این یکی سگ از سگهای خداست. ابو هریره که ما به نهایت نام این حضرت را زیاد میگیریم، نام اساسیش در زمانهای جاهلیت میگوید عبدالشمس نام داشت. عبدالشمس، شمس گفته آفتاب میگویند، یعنی بنده شمس. اون زمانهای جاهلیت که بود عبدالعزا میماندن، بنده بوت، همون بوتهایی که بودن، همون به نامهای همونها میماندن، یعنی از خدا و از آخرت که درکدار نبودن، این گونه نامهای میماندن که یعنی فقط به همون خداهای خودشان چی بود؟ روانه بود. این ابو هریره در دوره های جاهلیت عبدالشمس نام داشت، بنده آفتاب. رسول اکرم وقتی که ایمان آوردن، یعنی سال 7 هجرت بود که ایمان آوردن، وقتی ایمان آوردن پرسیدن که تو چی نام داری؟ گفت من عبدالشمس نام دارم. گفت تو عبدالشمس نیستی، تو نامت عبدالرحمن است. رسول اکرم نام ابو هریره را به عبدالرحمن تغییر دادند، عبدالرحمن ابن صخرین. پدرشان صخر نام داشت و خودشان عبدالرحمن نام داشتند. چرا کنیت ابو هریره داشتند؟ اصلا رسول اکرم را ابو هریره نمیگفت، بلکه ابو هیر میگفت، زیرا هیر این مذکر است، هریرش مؤنث است. یعنی ابو هیر گفته فریاد میزد. کسی ابو هریرش میگفت، میگفت که مرا پیغمبر خدا ابو هیر گفتن، از این خاطر ابو هیر گوید مرا. و این نام از کجا پیدا شد؟ میگوید در آوان جوانیش این ابو هریره با پیشیک بسیار بازی میکرده است و گربه را به نهایت دوست میداشته است. این لقب، این کنیتش از جوانیش بوده است، یعنی بسیار که محبوب همین گربه که بوده است، از این خاطر رفیقایی که همراه خود داشت با همین کنیت ابو هریره ابو هریره گفته آمده آمده، حتی که دوره اسلام هم که آورد این لقبش گم نشد، بلکه ابو هریره باقی ماند. ابو هریره یکی از نفرهایی هست که ابن جوزی میگوید که در بین تمام صحابه ها یگانه ابو هریره حدیث زیاد حفظ میدانست و روایت کرده است. 5374 حدیث را ابو هریره روایت کردگی هستند. همه این از یاد میدانستند. میگوید که سبب بسیار دانستن این حدیث های من در چی سبب بود؟ من شب و روز همراه پیغمبر بودم. من از اهل صفه بودم. اهل صفه گفته دائم در پیغمبر، در همون مسجد پیغمبر خدا نشسته بودند. آنها هیچگاه از مسجد جدا نمی شدند. هر صدقه که به پیغمبر که می آمد، رسول اکرم که صدقه را که نمی خورد به اهل صفه می داد. یعنی همان ابو هریره شون همراه چند شیخ های دیگر که 40 یا 45 تا 70 میگویند بودن، همون شیر را چکار میکردن؟ میخوردن. از سبب دانستن من میگوید زیاد حدیث این است که با پیغمبر خدا بودم، من کار دنیا نمیکردم. دیگر سببش این بود که ابو هریره نه زن داشت نه فرزند، بی زن و بی فرزند بودند. چنان حضرت محب پیغمبر بودند که میگوید چنان پیغمبر را دوست میداشتم که در رگ و در خونم محبتش چسبیده بود. از چهره پیغمبر میگوید هیچگاه سیر نمیکردم. یک ساعت از پیغمبر جدا میشدم، گویا که قیامت بر بالای من آمده باشد. نمیتونستم از پیغمبر جدا شدم. هر روز وظیفه میگد این بود که 12,000 بار استغفر الله میگفتم. 12,000 بار. یک رشته دراز داشت، میگوید که 1000 گره داشت، مثل تسبیح های امروزه ما و شما. استغفر الله، استغفر الله، استغفر الله میگفتم. پروردگارا به سوی تو توبه کردیم، به سوی تو توبه کردیم. شب میگوید آن شب برای من حرام بود که اگر با این رشته خود 1000 بار سبحان الله نمیگفتم. پاک هستی تو ای پروردگار. پاکی پروردگار را میگفتم، بعدا سرم میماندم خواب میکردم. این گونه محبوبی خدا بودن. انا همین است سببهای ابو هریره بدنش. میگوید یک مادری سال خورده داشتند، بسیار مادر پیرانسال بود. چند بار دعوت میکردن اسلام نمی آورد. باری میگوید ابو هریره میگوید وقتی دعوت کردم که مادر اسلام بیار، با محمد صلی الله علیه و سلم پیرو شو، میگوید چنان یک سخن ناسزای در حق محمد گفت که دیگر طاقت نکردم. از جایم خیستم، گریان گریان به نزد رسول اکرم آمدم. گفتم ای پیغمبر، اگر دیگر نفر این سخن را میگفت برو پاره پاره میکردم، لیکن مادر من در شأن تو چنان سخن قبیحی گفت که من دیگر طاقت کردن نتانستم، خانه را ترک کردم. یا در حقش دعا میکنی خدا هدایتش کند، یا دیگر اون خانه من نمیرم. رسول اکرم دست برداشتم، گفتم پروردگارا مادر ابو هریره را اسلام عزت ببخش. آمین گفتند. ابو هریره میگوید گشته آمدم، نگاه میکنم که دروازه محکم است و شرشر آب میآید، ریختن آب. یعنی آدم وقتی نو مسلمان شود باید که غسل کند، باید آبازی کند. میگوید آواز آب میآمد، دروازه را تق تق کردم، در آمدم. گفت ابو هریره نزدیکتر نیا که من برهنه هستم، من آبازی کرده ایستادم. وقتی وای میگوید آبازی کرد، لباسهاش که در بر کرد، وقتی مرا دیدن برابر گفت اشهد ان لا اله الا الله اشهد ان محمدا عبده و رسوله. زمان میگوید ایمان و اسلام در وجود مادر من تأثیر کرد. در پیش مادر میگه چگونه که یک لحظه پیش از سخن قبیح او گریه میکردم، این زمان چنان یک اشک شادی از چشم میریخت که گویا که فرزند من از دنیا گذشته باشد. اینقدر گریه مرا میگه فرا گرفت و دست مادر ما گرفته و نزد حبیب خدا آمدم. گفتم پیغمبر خدا بشارت باد که مادر ابو هریره ایمان آورد. دست برداشت گفت پروردگارا محبت ابو هریره، مادر ابو هریره را و فرزند او را در دل تمام امتان من محبتش را جایگیر کن. گفته و آمین کردند. امروز تمام دنیا مادر ابو هریره و خود ابو هریره را دوست می‌دارند و احترام میکنند. سوال ها است. السلام علیکم اکای حاجی داملا عزیز و محترم، ما یک گروه اخلاصمندان شما از ناحیه کلخوزآباد. اول از خدای متعال برای شما تنصیحتی و سلامتی نیک و حفظ شما و شما بر اینها را از کل بدخواهان میخواهیم، آمین. بعدا ثبت های شما را بر دوام بی صبرانه انتظاریم. اکای داملا، ما در کسیت 49 شما را در باب نکاح درباره بعض چیزها فهمیدیم. من گفتنیم که من از ناحیه آرجانکیزآباد زن گرفتم. در عین نکاح در پشت من سوزن سخت میکردند. اگر این عمل ناجایز باشد من از سر نو نکاح کنم یا نه؟ با احترام مخلص شما. این سوزن زدنم یک نوع بدعت است، یک نوع خرافات ها هستند، اینا از اسلام ما نیستند، مگر که اینا عرف و عادت همین مردم ما شدند که در پشت همان بچه را که نکاح میکنید سوزن میزنید. این هم هیچ معنی ندارد. نکردن هزارها بار افضل و بهتر است. لیکن این برادر در نکاحش ضرر زیان نه آمده است. یعنی این باید از سر نکاح نکند، بلکه امروز مادامی که دانست و فهمید بر دیگر برادرهایش تبلیغ کند که این عمل عمل نادرست است. باید که ما این عمل را ترک کنیم. اکی داملا، التماس با این سوالهای من باز جواب گویید. بعضی آدمان 4 رکعت سنت پیشین را در خانه میخوانند و 4 رکعت فرض را در مسجد خوانده، بعدا باز 2 رکعت سنت را در خانه میخوانند. همین آدمانی که همین خیل نماز میخوانند، خانهشان از مسجد 300-400 متر دور میباشد. آیا این عمل درست است یا نه؟ البته اگر سنت ها را ما و شما در خانه خوانیم خودش سنت است. زیرا رسول اکرم حدیث های مبارک است که شما خانه هاتان به قبرستان مبدل نکنید. مقصد که یعنی در خانه هاتان نمازهای سنت خوانید، نمازهای نافله را در خانه خوانید و آمده فرض در نماز در مسجد جماعت کنید. این حدیث پیغمبری خداست. اگر مبادا که کدام برادری که در مسجد هم که اگر سنت خواند، این غلط هم نیست، این نادرست هم نیست، لیکن اگر رفته و در خانه‌ش هم که خواند، این افضلتر است و یا باید ما و شما ملامت نکنیم. این خوب است. شما میتونین حتی در همین مسئله های فقه حنفی، اینم مثلا گوری میری را تماشا کنین، میگوید که سنت بامداد باید در خانه خوانده شود. اگر مبادای در خانه خوانده نشد، در راه خوانینش، در راه نشد بیرون مسجد خوانین، بیرون مسجد نشد پس یک استون مسجد خوانین تا که در صف شما سنت نخوانین. تا این اندازه تأکیدها آمدگی است. یعنی در خانه ما و شما نماز که خوانیم، تمام جین و دیگر و دیگرها از خانه ما و شما دور می شود با سبب نماز خواندن ما و شما. تقدیر چیست؟ انشاءالله اینجا تقدیر در سوال کردن، من جمعه آینده در باب تقدیر با شما صحبت میکنم. چهارم، ختم خوجه چی درجه دارد و ختم قرآن چی درجه دارد؟ یعنی بغیر تقدیر 4 سوال کردن، 3 سوالش جواب میگیم. سوال یک سوالش که در باب تقدیر است، جمعه آینده انشاءالله من جوابش میگم. ختم خوجه و ختم قرآن، البته ختم قرآن از ختم خوجه دیده افضلتر و بهترتر است. ختم خوجه را خدا رحمت کند استاد ما بابای ملا شریف که همه شما میشناسید، امون حضرت در همین محله ما ختم خوجه نمیکردند. مرحمت همین مستفیدای محله وجود دارند. میگو مادامی که همین ختم که بجا آورده نمیتوانند و برای ختم خوجه که مردم زیاد در کار است و مردم سوره علم نشرح را نمیدانند، سوره قل هو الله را درست خوانده، سوره اخلاص را درست خوانده نمیتوانند، از این خاطر یک نفر آدم همین سوره تبارک خواند، 3 بار دیگه از پسش سوره اخلاص خواند، دعا کند، بس کفایت میکند. این افضلتر است میگفتند. از این خاطر ما هم که پیروای ایشان هستیم، شاگردای ایشان هستیم و در همه جا میگویم که ختم علی همین سوره تبارک خوانین، 3 بار سوره اخلاص خوانین، این بهتر افضلتر است. همین هم شخص خواند که قرآن گذراندگی باشد. آدمی قرآن ناگذرانده باشد وای چی خود گناهکار می شود، چی شنونده ها گناهکار می شود. انشاءالله اینجا یک چند سوالای تعجیلی هم آمده است برادرای عزیز، ما اینها را جواب شد جمعه آینده خدا خواسته باشد با سوال جواب میکنیم. زیرا من اکثر سوالهای که خیلی مهم بودند، چی در باب اسراف بود، چی در باب معرکه های نادرستی که ما و شما داریم اینجا سوال ها شده است، و چی درباره محبت وطن دوستی بود، من با شما باید صحبت میکردم، از بس که وقت نیست. انشاءالله جمعه آینده من در این بابت ها با شما صحبت میکنم. فقط روزی دیروز ما در قرغان تپه مجلس بود، در حضور مفتی، در حضور رئیس کمیته دین اسلام، در حضور ایشان سعید جان و انجا معاون ولایت ختلان، میر شهر همون قرغان تپه و دیگر نفرها اشتراک داشتن. مجلس گذشت. در اونجا من از شما باید که اونها گفتن و تمام مردم خبر دهید، در اونجا در باب یعنی اسراف و معرکه های نادرست ما و شما گفتن صحبت کنید که چگونه که رئیس جمهورم مفتی را قبول کردن. اگر شما دیده باشین در باب همین اسراف و معرکه های نادرست صحبت ها کردن و باز در باب اختلاف هایی که در امروز در جمهوری پیدا شده است، اختلاف هایی که آمین بلند، پایهای کشاد، دستهای بالای سینه، این مسئله هم خیلی یعنی موضوع مهم و گفتن که در این مسئله ها صحبت ها کنین تا که بسیار یک نقطه حساسی هست که شاید که ناآرامی پیدا شود. برادرای عزیز خوب توجه کنید، من شما را تحقیر کردنی نیستم. من هیچ کدام شما را حقی سنگ زدنم ندارم، لیکن بسیار گرد همین موضوع مسئله های زیاد دیده شده ایستاده است، گفت و گزارها و گفت و شنیده های زیاد شده ایستاده است، عاقبت ناخوب دارد. بیاید همین مسجدهای کشاده ما و شما را ضرر نکرده است، بیاید همین داعی هایی که دعوت دارند پیش راه همینها را نگیریم، بیاید همین مدرسه هایی که در ما و شما کشاده هستند دروازه همین مدرسه ها را نبندیم. با یک آمین گفتن تو دنیا روشن نمی شود، با یک آمین گفتن تو جامعه اصلاح نمی شود، با یک دست بالای سینه بستن تو شریعت مستحکم نمی شود. امروز موضوع های مهم خیلی زیاد است، خیلی زیاد است. اگر چنده که زیر ناف گرفتن دست سنت است، پس گفتن آمین سنت است، همین طریقی که از ابو حنیفه ما و شما داریم، برادرای عزیز به همان مراجعت میکنیم، فریفته هیچ کس نشویم. از همین راهی که گرفتیم از همین راه بیرون نشویم که خطر زیاد دارد. ما دوستدار ابو حنیفه هستیم و میباشیم و همچنان میرویم. چی زلل و چی نقص و چی کمبودی در این مذهب دیدیم که رجوع به دیگر رویه ها و جریان ها میکنیم. امروز شیعه هم میخواهد جریان خودش در بین ما جاری کند، نصرانیش هم میخواهد جاری کند، تا که همین تاجیکستان آرام ما و شما را، این تاجیکستان که اینقدر پیشرفتی دارد، رئیس جمهور چند قدر حرکت ها برای بهبودی کرده ایستاده است، همین ما و شما باور کنید از دست میتیم، بعدا پشیمان میشیم، فایده ما نمیکنه. این مسئله در اونجا دیده شد. بسیار از شما خواهش میکنم انشاءالله هر مسئله برآمد در ما توجه، در ما از ما پرسان، از هیچ کس نپرسید. خدای مهربان عاقبت ما و شما را به خیر بگرداند و تن همه ما و شما را خدای مهربان صحت و سلامت نگه بدارد و خداوند همه ما و شما را از جمیع گزندها و تهمتها در حفظ امان خودش نگه بدارد و خداوند این جمهوری ما را باز هم زیباتر و شکوفانتر بگرداند و تمام آن کسانی که در این جامعه ما خدمت میکنند برای بهبودی این مردم، برای آرام کردن این جامعه دلالت ها دارند، خدمت ها میکنند، خدا ایشان از کل آفت ها نگه بدارد. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار برحمتك يا ارحم الراحمين.